محمد، يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله، محمد. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز بۈگۈن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىزنىڭ دۇنيا ئاخىرىتىمىزگە مۇناسىۋەتلىك ۋە دۇنيا ئاخىرىتىمىزگە پايدىلىق بىر تەلىماتىنى بۈگۈن ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى. بۇ ۋەقەلىكنى ئابدۇللا ئىبن سالام دېگەن زات نەقىل قىلغان. بۇ ئابدۇللا ئىبن سالام دېگەن زات يەھۇدىيلارنىڭ كاتتا موللىلىرىدىن بىر موللا ئىدى. بۇ زات دەيدۇ، بىر كۈنسى مەدىنە خەلقى، «ۋاي، پەيغەمبەر كەپتۇ، پەيغەمبەر كەپتۇ» دەپ بىر تەرەپ كېتىپ بارىدۇ، مەنمۇ شۇ تەرەپ قاراپ ماڭدىم دەيدۇ. مېڭىپ قارىسام، رەسۇلۇللانى كۆردۈم دەيدۇ. مەن رەسۇلۇللانىڭ چىرايىغا قاراپلا، ما ئادەم مۇمكىن ئەمەس، يالغانچى ئەمەس، يالغانچى ئادەم ئەمەس دېدىم. يەنى چىرايى يالغانچىنىڭ چىرايى ئەمەس دېدىم دەيدۇ. شۇڭا مېنىڭ قۇلىقىمغا تۇنجى بولۇپ كىرگەن سۆز، يەنى رەسۇلۇللادىن تۇنجى بولۇپ ئاڭلىغان سۆز مۇنداق سۆز ئىدى دەيدۇ. أيها الناس، أيها الناس، أيها الناس، أفشوا السلام، وأطعموا الطعام، وصلوا الأرحام، وصلوا والناس نيام، تدخلوا الجنة بسلام. ئەي خالايىق، ئەي خالايىق، ئەي خالايىق، سىلەر سالامنى، ئۆزئارا سالامنى قانات يايدۇرۇڭلار. ئۆزئارا بىر-بىرىڭلارغا تاماق بېرىڭلار. ئۆزئارا تۇغقاندارچىلىققا ناھايىتى زور ئەھمىيەت بېرىڭلار. كىشىلەر ئۇخلاۋاتقاندا ناماز ئوقۇڭلار. يەنى كېچىلىرى ناماز ئوقۇڭلار. مۇشۇنداق قىلساڭلار، جەننەتكە تىنچ-ئامان كىرىسىلەر، دېگەن مۇشۇ سۆزنى تۇنجى بولۇپ مەن رەسۇلۇللادىن ئاڭلىغان، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس شەرىپتە تۆت مەسىلە ئوتتۇرىغا قويۇلغان. دەسلەپكى ئۈچ مەسىلە بولسا بىزنىڭ ئىجتىمائىي ئالاقىمىزغا مۇناسىۋەتلىك. يەنە ئەڭ ئاخىرقى تۆتىنچى مەسىلە بولسا، ئاللا بىلەن بىزنىڭ ئوتتۇرىسىمىزدىكى ئالاقىغا مۇناسىۋەتلىك، قېرىنداشلار. بىرىنچى مەسىلە بولسا، سىلەر سالامنى ئومۇملاشتۇرۇڭلار، دېدى. ئۆزئارا مۇسۇلمانلار بىر-بىرىگە سالام قىلىشى، كىچىكلەرنىڭ چوڭلارغا، ئۆتۈپ بارغانلارنىڭ ئولتۇرغانلارغا مۇشۇنداق ئۆزئارا سالام قىلىشى، بۇ ئاجايىپ ئالىيجاناب ئەخلاق. بۇ ئەسسالام دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ 99 گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ بىر سۈپىتى، قېرىنداشلار. بۇ سالام بولسا مۇسۇلمانلارنىڭ ئۆزئارا ئالاقىسىنى ياخشىلايدۇ، ئۆزئارا مۇھەببەتنى ناھايىتى چىڭىتىدۇ. شۇڭا رەسۇلۇللادىن، «يا رەسۇلاللا، ئىسلامدىكى ئەڭ ئەپزەل ئەمەل قايسى؟» دېسە، «سالامنى ئومۇملاشتۇرۇش» دېگەن. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىس شەرىپتە شۇنداق دېدى: «لا تدخلوا الجنة حتى تؤمنوا، ولا تؤمنوا حتى تحابوا.» يەنى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى: «سىلەر كامىل مۇسۇلمان بولماي تۇرۇپ جەننەتكە كىرەلمەيسىلەر. ۋە ئۆزئارا بىر-بىرىڭلارنى سۆيمەي تۇرۇپ كامىل مۇسۇلمان بولالمايسىلەر. مەن سىلەرنىڭ كامىل ئۆزئارا بىر سۆيىدىغان، بىر ئىتتىپاق مۇسۇلمان بولىدىغان بىر يولنى سىلەرگە كۆرسىتىپ بېرەيمۇ؟ ئۇ بولسا ئۆزئارا سالامنى ئومۇملاشتۇرۇڭلار» دېگەن، قېرىنداشلار. بۇ سالام مۇشۇنداق بىزنىڭ ئىجتىمائىي ئالاقىمىزدا ناھايىتى مۇھىم. ئىككىنچى مەسىلە بولسا، «ئەتئىمۇت تائام» دېدى. ئۆزئارا بىر-بىرىڭلارغا تاماق بېرىڭلار دېدى. ئەمدى بىر مۇسۇلمانلار ئۆزئارا بىر يەردە ھەپتىدە بىر قېتىم ئولتۇرۇپ تاماق يېيىشىپ، ۋاي قېرىندىشىم دەپ ھال-ئەھۋال سورىشىپ، ئىمانلىشىپ، ئىسلاملىشىپ، بىر-بىرىنى ياخشى يولغا دالالەت قىلىپ، ياخشى گەپلەرنى دېيىشىپ، ئاللاھنىڭ سۆزىدىن ئۆزئارا بىر-بىرىگە يەتكۈزۈپ، دەرد-ئەلەملىرىنى ئاڭلاپ، دەردىگە يېتىپ، ئېھتىياجى بولسا ئۆزئارا بىر-بىرىنىڭ ئېھتىياجىنى چىقىپ ئولتۇرۇش ناھايىتى ئۇلۇغ ئىش. مەسىلەن، بايلارغا، كەمبەغەللەرگە تاماق بېرىش، ئۆزئارا دوستلار بىر-بىرىگە تاماق بېرىش، ھەپتىدە بىرەر قېتىم جەمئىي بولۇپ، مۇشۇ ياخشى يول، ياخشى ئىش، ياخشى مەسلىھەتلەرنى، ياخشى غايىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، دىننىڭ غېمىنى، مۇسۇلمانلارنىڭ غېمىنى يېيىشىپ، مۇشۇنداق قولنى قولغا تىرەپ، مۇشۇنداق دوستلۇقنى چىڭىتىپ تۇرۇش، بۇمۇ ناھايىتى ئۇلۇغ ئىش، قېرىنداشلار. ئۈچىنچىسى بولسا، تۇغقاندارچىلىقنى ناھايىتى چىڭ تۇتۇش. دىنىمىزدا تۇغقاندارچىلىق ناھايىتى مۇھىم ئورۇندا ئىگىلەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ تۇغقاندارچىلىقنى جايىدا ئادا قىلمىغان ئادەم جەننەتكە كىرەلمەيدۇ دېگەن ھەدىس بار. بىز بىلەن تۇغقانلارنى بولغان، يەنى ئاتا تەرەپتىن، ئانا تەرەپتىن بولغان تۇغقانلارغا بىز تۇخۇم-تۇغقاندارچىلىقنى يەتكۈزىمىز. ئەگەر باي بولساق، ئاز-تولا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىپ، بىلىملىك بولساق، بىلىم جەھەتتىن ياردەم قىلىپ، ئۇلار بىلەن داۋام ئۆيلىرىگە بېرىپ زىيارەت يوقلاش، ھېچ بولمىسا تېلېفونلاردا ھال-ئەھۋال سوراشتەك، ئۇلارنىڭ بېشىغا كۈن چۈشسە قاراپ تۇرماسلىق، ئۇلارغا دەرد-ئەلەم كەلسە تەسەللى بېرىش، خۇشال بولسا خۇشاللىققا خۇشاللىق قوشۇپ، ئۇلارنىڭ خۇشاللىقىغا ھەمبەھىر بولۇش. مانا بۇ بەك مۇھىم مەسىلە، قېرىنداشلار. تۆتىنچىسى بولسا، مۇشۇ كېچىسى قوپۇپ ناماز ئوقۇش. مانا بۇ ئۈچى بىلەن ئىنسانلار بىلەن بولغان ئالاقىمىزنى ياخشىلايمىز. كېچىسى قوپۇپ ناماز ئوقۇش بىلەن ئاللاھقا بولغان ئالاقىمىزنى ياخشىلايمىز. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، پەرزدىنلا قېلىپ قالسا، ئەڭ ياخشى ناماز كېچىلىرى قوپۇپ ئوقۇلغان ناماز دېگەن. قېرىنداشلار، بۇ كېچىسى ئوقۇغان نامازنىڭ باشقىچە لەززىتى بولىدۇ. بىزنىڭ قەلبىمىزنى پاكلاشتا، ئاللاھقا يېقىنچىلىق قىلىشىمىزدا كېچىسى ئوقۇلغان ناماز ناھايىتى زور ئەھمىيەتكە ئىگە. ھەدىس شەرىپلەردە شۇنداق بىر ھەدىسلەر بايان قىلىنغان. ئاسماندا ياشايدىغان پەرىشتىلەر مۇشۇ كېچىسى ناماز ئوقۇيدىغان ئادەملەرنىڭ بىرەرسى بىرەر كېچە قوپالماي قېلىپ قالسا، مۇنداق قاراپ، خۇددى ئاسماندا تۇرۇپ بىزنى، بىز يۇلتۇزنى كۆرگەندەك بىزنىڭ ئۆيىمىزدىن بىر نۇرنى كۆرىدۇ دەيدۇ. شۇ كېچىلىرى قوپۇپ ناماز ئوقۇيالمىغان ئادەم شۇ بىرەر كۈن ناماز ئوقۇيالمىسا، ۋاي، پالانى ئۆيدىن كېلىدىغان نۇر بۈگۈن كەلمەيۋاتىدىغۇ، ئۇلار ئاغرىپ قالغانمىدۇ، نېمە بولغاندۇ دەپ بىزدىن ئەنسىرەيدىغان، كېچە نامىزى ئوقۇماي قالغان ئادەمدىن مۇشۇ ھالەتتە بولىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز يۇقىرىقى ئۈچ ئىشنى قىلساق، ئىنسانلار بىلەن بولغان ئالاقىمىز ياخشىلىنىدۇ. كېچىسى قوپۇپ ناماز ئوقۇساق، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن بولغان ئالاقىمىز ياخشىلىنىدۇ. مانا مۇشۇنداق قىلىپ بىز ساق-سالامەت جەننەتكە كىرىۋالالايمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.